یا علی علیہ السلام ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللہم قل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا قیدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہو ارزقا طوعا وتمتعہو فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ مالک عبادت قبول فرما پریشانیاں دور فرما اتنے ڈھیر مومنچ دعا جلدی قبول تھی دی کوئی بندہ نہ منیندہ پیا ہوئے تو وہ بے بے کو نہیں کھویں دے جی ایویں نا وہ تو چودن دی بارگاہ بنگ دے پائے ہو جی کہیں دی آمین تو سن گئن سر نا سے اے دے اوکھے بیٹھے ہوئے دی گرمی دے وچ بہ کے بھی کچھ نہ منگو تو وہ چنگی گال نہیں نا سے مالک حاضری قبول فرما پریشانیاں دور فرما جو مریض ہیں صحت عطا فرما اللہ جو قیدی ہیں رہائی عطا فرما مولا جنہ گھر کوئی نہیں گھر عطا فرما جو تنگ دست ہیں ڈھیر رزق عطا فرما میرے بھائیاں دے سایہ و محنت قبول فرما سید آد صدقہ انہاں دی قدم قدم تے حفاظت فرما مالک انہوں کو عجر کثیر عطا فرما بی بی دی عزت دواستے عزت عظیم عطا فرما جتنے مومنین زائرین دی مشکل مالک مشکل آسان فرما میرا مولا سر حال تیرا فرما شام دے رستے بھی کھولو انجن مالک ترس فرما ہاتھو چے کرو وارث دا ظہور فرما زیارت دے قابل بنا زیارت و مشرف فرما عبادت دی قبولیت واسطے مل کے صلوات سارے حضرات صلوات پڑھو چی آواز نہ جی اچھا نیاز واسطے حکم دیندے پہن سے اگے تو پتہ بھئی کہ یہ ساری جڑا بندہ مجلس عادل میں ازاداری بڑی اوکھی ہے وہ جڑا تھوڑے جے دیندے اون دی ازاداری چلا لویں تا اوے نہ کرامنا چاہے تو ان دی مرضی دی گل ہے تا اس واسطے چاہیے کہ جتنے مومن آزاد تشریف فرما ہو جتو جتو پاند کر کے آئے ہوئے جی مالک تو کو اجر کثیر عطا فرماوے تے جلدی جلدی نیاز تھوڑے اپنے بندے ہن کو بچ جڑے بندے ہن بابا جلدی اٹھو بھائی ٹائم ضائع نہ کرو جی نوجوان جڑے فوج دے لڑکے ہن وہ جلدی جلدی پنڈال صرف 2 یا 4 منٹ دے اندر قبلہ شاہ صاحب دا ٹائم اور مومنین دا بھرپور تعاون ہر مومن اس مشن تعاون کر کے ویندا ہے سب تو بڑا تعاون اتھا ٹور آ کے اتنی گرمی دے وچ آزاداری سننا اور اے 12 سفر جڑے سارے بھائی حضرات بانیان ہن اے انہاں دے واسطے بہر اتنے انتظامات باہر لنگر دے بھی انتظامات ہن اتھا مجلس دے انتظامات واسطے سادات اپیل کریں دے رہنے ہر سال اگے بھی مومنین تعاون کریں دے بس کچھ مومن وچوں کھڑے تھی کہ چندہ کر کے باہر لگے ویندے انہاں کو اپیل کرے ساں بھائی او اتھا چندہ جمع کرے جڑے اپنے اپنے بندے ہیں انہاں تے وہ باقی بندہ تے دید رکھیں مہربانی سی میں اپیل کرے ساں شاہ صاحب کو کہ صرف 2 منٹ سادے جتنے مومنین تعاونین کرین تعاون سادے دیوانی برادران علاقے دے سیاسی بھی ہن انہاں دا بھی تعاون ہوندا اس تو علاوہ کرنل نزاکت خان انہاں دی مجلس بھی ہے 26 اکتوبر جہاں دے وچ ملک دے نامور علماء ذاکرین خطاب کرے سن اس تو علاوہ سادات دے جتنے جوان ہیں مالک انہاں دی حیاتیاں دراز کرے تمام مومنین دی حیاتیاں دراز ہوئن اے بانیان دے طرفوں اپیل کیتی گئی ہے بڑھ چڑھ کے مومنین حصہ گھنو تاکہ اس مجلس دے خارج اخراجات دے وچ ہر مومن دا حصہ ہوئے بہت شکریہ مومنین دی بڑی مہربانی ہے وہ تعاون بھی کریں دن ذکر پاک کی شرکت بھی کریں دن تے علماء کرام بھی موجود ہیں میں انہاں کو معذرت کرے ساں کافی دیر دے
त्रै चार आलम दीन इत्थां मौजूद इन सुबह दे सही। उन्हां को टाइम नहीं दिता वेंदा पिया। मैं ज़ाकरीन को हाथ बदस्ता अपील करे सके उन्हां को टाइम विच इनायत करो, मेहरबानी हो सी, क्योंकि कुछ लोग भी साकू सैडां तो आधे पहन के सुबह दे आलम साहब बैठे, उन्हां को टाइम नहीं मिला। ठीक है ठीक है जी खुला ایک مجلس اعلان سنو 18 اکتوبر امام بارگاہ کرم شاہ دریا خان زیدی سادات جناب حسین رضا سیشن جج اور ان کے برادران کی طرفوں مثل بارہ سطح مجلس آزادی صف ازا بچھائی جا رہی ہے، جن پاکستان کے نامور ذاکر علماء تشریف لا رہے ہیں۔ 18 اکتوبر امام بارگاہ کرم حسین شاہ صاحب آپ دریا خان مجلس اعضاء اسی جن پاکستان کے نامور ذاکر علماء تشریف لا رہے ہیں۔ ٹھیک ہے جی، ایک صلوات بآواز بلند پڑھ دیں۔ کیسر شاہ صاحب میرا آواز سن کے پہن کیسر شاہ سے کہتا ممبر پہ آؤ تھوڑا میک دا آواز، کیسر شاہ تھوڑے جی میک دا آواز مہربان جی۔ صلوات ایک بھی پڑھو چوچی آواز نہ، اللہم توجہ ہے بابا۔ اچھا ٹھیک ہے جی، اپنی اپنی عبادت کی قبولیت واسطے ایک صلوات بھی پڑھ گئے، اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ میں زیادہ گزارش کریں نہ رہنا کہ بلکہ آج اتھوں ہی شروع کریں دا پیا، کیونکہ مولا دے ذاکرین دی بہت بڑی لمبی صف میرے بعد موجود ہے جی۔ میں چاہنا کہ میں ڈھیر زیادہ ہی نہ پڑھا، کیونکہ بڑے عرصے بعد میں والا باری پڑھدا پیا جی۔ نمانی صاحبان، سید اکبر خان، سارے جتنے بین مالک انہوں دی زندگی دراز کرے جی، مولا قدم قدم تے حفاظت فرماوے، اور جڑے جڑے بندے مدد کریں کہیں قسم دی بھی کلین بھی چھاؤنا بھی مدد دے، تو مولا انہوں کو اجر کثیر عطا فرمائے۔ توجہ ہے، تو میں خان صاحب بھی باہر ملنے تو انہوں نے یہ گل کی تھی، اتھیں آدھے بیٹھے ہیں، ایسی گل کو نہیں کہ پابندی بندہ خود لواوے، نہیں۔ مولا دے پاک مزار دی قسم کہ باری علی مجلسی باہر جتنی پڑھ کے جتنی نیاز ہی ملے وہ ہاں تے نہیں پڑھنی۔ سارے باری حال جتنا جتنا یہ سمجھ سی پڑھوا مولا دی قسم ہے کہ یہ ذہن چ باری ہوندی ہے۔ میں پتہ نہیں کتوں کتوں آزاد آرام نے نسل وطن چھوڑ کے ٹرے ودے ہیں، تو مالک تو کو کہیں دا محتاج نہ کرے جی، سیدہ دا صدقہ مالک محفوظ رکھے جی۔ جی بسم اللہ جی، میں انتظار نہ کراں جی۔ سلطان الذاکرین احمد بخش بھٹی صاحب مالک انہوں نے درجات بلند کرے۔ یار امی نہ کھو یار، میں کوئی چیز تے تکلیف تھی دی ہے، اتنے بندے بیٹھے ہو، میں انہوں نے جملے دا سہارا ہی واسطے گھندا پیا جو مضمونی دے نال کٹی جو ایسی، میں بالکل قریب آوے سا پہلا جملہ میں جناب دے حوالے کریں دا پیا جی۔ لیکن اتنی گل یاد رکھائے، اتنے بڑے شریفوں کو پتہ نہیں لٹا کیوں ہوئے۔ وہ فرمائنے ہیں نا جی بس میں نو کر بابا ایک گل جڑی اگلی کریں دا پیا نا وقت ہی گل دا فیصلہ کرے بھئیو کیڑا وڈا شریف گھر رہی۔ یہ قبلہ بھٹی صاحب فرمائنے پہ ہیں کہ امیر قاسم دی اماں پوری زندگی امام حسین نال 3 دفعہ بولی ہے، حجت خدا ہے جی بسم اللہ۔ میں نو کر بابا لگ بچڑ میں رو دیکھ سکتا اپنی عبادت تو سا قبول کر، بندہ دعا منگ دے مسلح تے جو شاءاللہ قبول ہوئے ان دا کام ہی قبول کرنے، وہ تو سا آپ قبول کرامنی ہے تو ہو بننی ہے، تو سا کتو کتو ٹور کے آئے ہوئے زندگی چ جی بابا 3 دفعہ مولا زندگی کرے جی۔ زبان بڑی ہی واسطے مسجد اچ بول یا مجلس اچ بول، زندگی چ فرشت بنا کے بھائی کو تمام کرو نا بابا۔ میرے پاس ذہن ہوئے میں گل شروع کر دیتی، میں فضائل چھوڑ دیتا ہے کیونکہ عطا حسین دی مولک زندگی کرے انہوں فضائل تے مکا دیتی، میں مناسب ہی سمجھے فضائل میں نہ کراں۔ زندگی چ 3 دفعہ بولی بابا۔ پہلے امیر قاسم دی اماں اس ویلے بولی
جنا حسن مجتبہ علیہ السلام کو دفن کر کے نہ سہی کریم کربلا واپس ولے یہ تھوک پتہ کو نہیں نہ گالی نہیں نہ پتہ ہے انہ دی دید ہوں دی دروازے تے جنا چار پہی خالی ولدی ہے یہ دروازے تو نہیں دی بیٹھے ہوں دی یہ تھوڑی مہربانی جڑے رون دی جاتے آدھے ہو جاتی ہوئی تے جڑا بھرا دی خالی چار پہی وطن جی بسم اللہ گھارے جاوے تو وقت بھیڑی دی تو دید ہوں دی ہے نا جی بابا میں نوکر میں لکھواری اکھاں جڑے بندے ہائے کر کے رون دے پائے ہو لکھواری بابا میں سفر کرن دے ہو نا جی تو سو آدھے اسو میں پڑھ دا اساں جی بابا پہلی دفعہ تھوڑی حیاتی پہلی دفعہ اس نے بولی حسن مجتبہ علیہ السلام کو جنہ دفن کر کے نا چلو اے ڈوڑا میں تبوں گھٹ پڑے جنہ بھرا کو پیر بابا دفن کر کھڑے نا اے سارے ٹور پین تو سن ڈٹھا ہو سی آپ اکھی نال کئی دفنی دے ڈٹھے ہوئے ہر کوئی قبر تو تکھا نہیں اٹھ دا کئی ہوندن جنہ کو اٹھا مڑا پوندے کریم کربلا بھرا دی مزار دے اتے دوئے ہاتھ رکھے میں رو رو کے بیٹھے آدھر تیری چنگی بھی بگئی میرا چند بھی روڑ تھئی وطن تے تدفینے تیری لاش تے بھینی رج رنیاں تہی میرا دل غمگینے رو رو کے بیٹھے آدھر میں کو کفن نہیں ملنا بیا وطن تو دوری میرے ہن حالات سنگینے میری موت دا پچھے میرا چند بھی روڑ جڑا ولی بھیڑ مدینے جی بابا میں نوکر میں لکھواری کریم کربلا نوکر سے سائیں میں نوکر سے میں لکھواری اکھر سے جڑے بندے ہائے کر کے روندے پہ ہو بھینی کو انتظار ہوں دیئے نا ایمیں کریم کربلا دفن کر کے ولے نا میری طرفوں یا حقہ سختی سمجھو یا میرا حق سمجھو صرف دیکھنا ہے یہ تھوڑی کمال ہے اساں اتنا تھوڑی دیر بہے ویندے بندہ اساں اوکھے بیٹھے ہوندے بھی گرمی ہے پتہ نہیں تو ساں کیڑے ویلے دے بیٹھے ہوئے اور میں سیدوں کے ہاتھ بندہ پیا اور میری گل یاد رکھیں اگر یہ گل کو تو اپنے ذہن ٹکا گھنے تو تیری زندگی آسان ہو سکتی ہے ہر شے بانی کو نہ منگی کر ہاں کچھ چیزیں شبیر کو منگیاں کر اتھا آکے باندھے نا اتھا تو امام سجاد دے نال بیٹھے ہاں مولا کل منگا کر تو اتھا دل لیچ مانگ تیری پوری نہ تھی میں حسین دا ذاکر نہیں ایمیں کریم کربلا وڈے دروازے تو اندر رہن سہیں ایمیں اندر آکے مظلوم کربلا ایمیں ویڑے چھ ڈٹھا ہے ایمیں والا قاسم دی اماں کو ڈٹھا نہیں وہی شبیر دی ہنجو ڈھائے پہین وہ چپ کر کے اپنے کمرے تو لگے گئے وہ شبیر اپنے کمرے چھ وڑیں تے قاسم دی اماں پتر کو نال لا کے ٹور پائی کریم کربلا دے دروازے تے آکے چھوٹی منگی نے اجازت مانگ کے اندر داخل تھا مظلوم کربلا جلدی اٹھی کھڑیں اور منظر بنائے اے امیر قاسم دی اماں ایمیں کر کے نا شبیر دے سامنے ان کر کے کھڑی ولا جڑی ہوئی چادر کو ولا جوڑس میرے امام دے بھر جائی حکم بی بی آدھے میں گال پچھوڑا ہی ہوں پھر میں دسو بی بی آدھے میرا وارث ٹور گئے میرے واسطے کہ حکم ہے میں ہی تھا ہی رہا ہوں یا میں پہ کے لگی ہو جا رجل نے کربلا دا غریب فرمیندے لگے بھر جائی آویں آج تو بعد مائے تو میرے کولی میں منوایا کر جی میں ماما پترہ کل منوے دیئل یار اتنے سالان دی میرے ہاں دے ویچی حسرت ہے نا بابا ہاتھ لے بنو میں نوکر میں لکھواری بابا لکھواری اکھاں سے میں لکھواری اکھاں جڑے بندے ہائے کر کے روندے پہ ہو جی بابا میں نوکر کہ ہاں بابا میں نوکر بی بی عدیے میں کن ونڈنا ہے میرا مولا فرمیندے نہیں تو ہن ماں ہے ماتمی ازادار بیٹھے ہو جتنے بندے اجاں تک نہیں رنے وقت میری سینی میں ہاتھ چاہ کے یہ گل کوئی عام بندے کرے تو بندے دا دل تڑے پیندے بی بی سجا ہاتھی میں قاسم دے سار تے رکھ کے دیئے اوڑا سا غریب ہے ماتمی ازادار بیٹھے ہو این گل تو بعد جنہ مدینہ چھوڑا نہیں نہ سہیں کوئی چیز گھاری چھوڑے ہاں یا خیمت ونڈی جے ہاں تو میرے مولا اپنی بھیڑ کو حکم دیتا ہے پہلے قاسم دی اماں کو دیتی کرو یہ نہ کہ جو میرا وارث کوئی نہیں اور بہر کوئی چیز تقسیم ہوئے عطا دین پہلے امیر قاسم کو دو جڑے بندے روندے پہ ہو ماتمی ازادار ہو
जिन्हां दी मैं देखो ज़ाकिर जिहड़ा हुंदा है ज़ाकिर हुण तां पता नहीं साकू कित्थों गिन गए लोग और बड़ी कोशिश की थी लोग माइक दे उत्ते भई ये इन्हां दा अकल नाल वास्ता ही कोनी ते इल्म ही कोनी पता नहीं कित्थों गिन गए हर कोई अपने फिरके दी इज्जत दसेंदे कुछ लोग दसेंदे भी इन्हां दा दरूद ही सीधा नहीं ये सारे फिरके दा तारुफ नहीं मैं तो केड़े हिसाब से आखा यार तुसा नमाज नहीं पढ़ी मैं तो नाल आमी जी मैं हाथ में दिखना जेड़े बंदे इस किस्म की गुफ्तगू माइक ते करें ये चीज़ साइड ते समझाने वाली अगर कहें हाँ जरनल सतह ते गल करो एक जुमला मैं बार बार आदा रहना 14 दे मनण वाला बे नमाज होवे तो सोना नहीं लगता इतना आखना सारा हक बनता जी भाई नेम या निशाना बना के ऐसा नहीं आख सकते असा साकू क्या पता है कोई मासूम है कहीं पढ़ी कोई उतना पढ़ा दे असा एक जाकिर पेट्रोल पंप ते ब्रेक ला के उतना नमाज च पढ़ दे साकू क्या पता है कहीं कितना पढ़ी और दूजी गल है नमाज दे नाल नमाज दी वजह तो लड़ना ये तो बंदे ते अल्लाह दी गल है तू विच वड़दा पे मेरा काम है बल्कि मैं हुण फज़ाइल तो नहीं पढ़ता पिया एक मौलाना साहब मुजफ्फरगढ़ पढ़ते पे सही मालिक उन्होंने दर्जात बुलंद करे दुनिया तो टुर गए उन्हें 40 मिनट की मजलिस पढ़ के ना सही ये गल के भला मेरे हाँ को खा गई मैं पिछू बैठा मी 40 मिनट की मजलिस पढ़ के मोमना को आखे ये मेरा अमामा नहीं है मेरा कासा है मैं अलामा ना मैं फ़कीर हाँ मैं थोड़े को पिनना या खरायत पैसों मुजफ्फरगढ़ मैं को मौला दी कसम में हर मोमिन रो रो के तू हुक्म कर वहाँ कहीं कासे दी इया खरायत है अगर कोई कज़ा करें दे तो नमाज कज़ा न की थी आखण दा मज़ा तो आया ना सही तो उन्होंने हाँ तो गल लगी है ना उस आखे ये फ़कीर को इया खरायत पाओ अगर कहें दा हक खांदे तो न खाता करो अगर तुसे शबीर दे आज़ादार हो मैं तेरे मुतल्लिक क्या सोचा जाते दरवाजे तो इमाम सजाद खड़ो दे ये तो वड़ा मकाम पर्दादार दे दरवाजे ते हुसैन दी अम्मा खड़ो दी बोलो इवें है ना सही पहली दफा कितना बोली मदीने दूजी दफा बोली मेरी साईं डामी दी रात जिथों मैं गल दूजे पासे लगा गया ना जिस बीबी दे नाल शहजादे अमीर कासिम दा अक दे उस बीबी दी मज़ार तेहरान दे विच है बीबी जुबैदा खातून दे नाम ते मशहूर है बीबी दा मज़ार है उनके तुसा शायद लिखा होवे कई बंदे देखा हुसन उनके उत्ते लिखा है ज़ौजे अमीर कासिम बिन इमाम हसन अलैहिस्सलाम ते अगर तो आखें जो शादी नहीं थी तो वत इवें तो समझी कर जो अमीर कासिम की शादी इवें थी है इवें कह माँ दा कुआरा मर वने तो मैयत को सेरे चुपे इतना तो यकीन किया कर जेड़े बंदे वहन करके रोंदे पे दूजी दफा बाबा कदा बोली जी करबला करबला ते डामी दी रात इवें पुत्र दा सारा झोली पाती बैठी इवें वालां दे विच उंगलियां फिरेंदी बैठी आती बैठी कासिम जी अम्मा कल लुट पे वैसी जी अम्मा हुक्म करो बीबी आदि कल तक मैं को मार न सदे अम्मा क्यों मेरे नाल नाराज हो पुत्र दा मत्था चुमकिया दी मामा यतीमा नाल ही नाराज थींदी अम्मा ते वत मैं मां क्यों ना सदा बीबी आदि कल तक मेरे नाल जड्डी बोलना होवी ना कल तक मैं को नाल अलामे ते मैं को आखे बतूल दिनो मैं ते को पुत्र सडे सा आप सडे सा जन तेरी लाश आसी जेड़े बंदे रोंदे पे इया गल थींदी पई है ते दरवाजे ते कह गरीब दा वहण है हाय गरीबी कासिम दी अम्मा दरवाजे ते ही तेरी शबीर दे पग दे पेच गल चाहे इतना दूजी दफा बोली अपनी चादर नाल हंजू पहुंचियस ते हंजू पहुंच के आदि मैं कई कासिम कुर्बान करा तेरी ही की गांज दो कहीं न रोवे मेरी सैन दा बचला जी बाबा मैं नौकर में लखवारी आखा ना तुम्हें थोड़ी हयाती थोड़े बच्चों की उम्र दराज होवे जी बाबा मैं नौकर गैरत आले मजलूम करबला रज रुने इतना बुजुर्गों के ढेर सारे बंद मजमून पढ़ा वेंदे मैं सारा छोड़ेंदा पिया मातमी आजादार बैठे हो जदा इमाम हुसैन आखे ना जो मैं शादी करा तो बीबी आदि करो किताब है पहली मदीना से मदीना तक दूसरी किताब है रियाजुल कुद्स अल्लामा सदरुद्दीन कज़वीनी लिख दें बेटा मौला फरमाए मैं अक़द पढ़ा तुसा शादी का सामान तैयार करो बचड़ा देखे मेरे पास इवें शबीर टुरन किताब वाले लिख दे उतने तक गए तो बीबी आके एक बारी खड़ वंजो इमाम खड़ गए भेण दो देख दिन हुक्म
بی بی اڈے بندے واسطے مہندی تے مہندی واسطے پانی دیکھو ہے نہیں آندی بندہ نہ آکھے جڑا ہے کر سکتا ہے بھی ایک رومن دی قسم ہے میرا مولا فرمائندا جڑا ہے کرے اوندا نا رومن چ لکھی جویندا ہے چہرہ غمگین بنا گھنو تائیں تا تو سارا دا چہرہ غمگین ہے جی بابا میں نوکر غیرت والے اور رجل نے کربلا دا غریب جی بابا میرا امام آدھے آپ محنت کرو کوشش کرو غیرت والے کربلا دے غریب نے عقد پڑھے اور عقد دے گواہ ہوندے کتاب لکھ دے جناب عباس اور جناب اون یہ عقد دے گواہ ہیں ماتمی آزاد جڑا میں 1994 پہلی دفعہ زواری تے گیا ہمیں خیمہ گاہ میں ڈٹھے ہیں یہ ہن تو خوبصورت بنے نے اس ویلے چھوٹے چھوٹے کمرے ہیں پتھراں دے بنے ہوئے وہ میں خود ڈٹھائی حجلہ عروسی لکھا ہوئی ہوں دے ہوتے میں کو یاد ہے ماتمی آزادار بیٹھے ہو پیر بابا میں اتھا گیا تو میں ڈٹھے نا تو ان دے ہوتے دیواراں دے ہوتے سہرے ہیں سہیں تے کندھاں دے ہوتے مہندی لگی کھڑی ہے میں پوچھے میں کہ کندھاں تے دیواراں تے مہندی کیوں لینے انہاں فرمائے عراق دے وچ کربلا دے گرد و نواح کوئی بھینی بھرا کو مہندی لاوے تو پہلے مہندی چاہ کے کمرے چاہ دیئے آدھی نوکرانی مہندی لاوڑ آئی تیری مہندی ریز چرول گئی جی بابا میں نوکر میں لکھواری اکھاں جی بابا میں نوکر اور جڑا بندہ رشتے دے معاملے کی تھیں پریشان ہے بیٹیاں دے رشتے نہیں ہوندے امیر قاسم دی مہندی دی منت من نیک سبب نہ تھی وے میں حسین دا ذاکر ہی نہیں جڑا بندہ اجا تک نہیں رنا غیرت آلیاں تریجی دفعہ ہوئے بولی جنہ آنکھیں سے موت دی اجازت لے ہو تسا نہیں سنا تسا میرا جملہ گھدہ ہی نہیں تسا میں کوئی گل دا جواب لے ہو موت دی اجازت کہیں منگی ہے ماں کہندے کیتے پوتر کیتے اس کی گال ہے موت دی اجازت لے ہو مظلوم کربلا نے اجازت لی تھی ماتمی ازادار بیٹھے امیر قاسم گھوڑے تے چڑھیں میرے دیکھے میرا بچڑا امیر قاسم کو میرے امام خود سوار کیتا ہے غیرت والے امیر قاسم جنہ گھوڑے تے سوار تھا نا تے واگا چاہیے نے تے ہک بی بی دا کٹھا سلام کیتا نے جناب امیر قاسم میدان چاہیں ایویں میدان چاہ کے میرے مولا نے لٹھائے غیرت والے ہو ارزق نامی ملاؤں نے ازرق کی آدن کچھ کل میں سنے ازرق لیکن ساری ذاکری زبانی جو کو ارزق آدن مقصد نہ اگا پیچھا ہو سکتا ہے کردار ہوں دا ای ہوئی جڑا میں پڑھ دا کھڑا ماتمی ازادار بیٹھے ہو یہ اندے کو عمر ابن سعد آدھے لڑ یہ حسن دا یتیم اترے دین دا تس ہے یہ حرامی آدھیں میری توہین میں اندے نال نہیں لڑ دا میں تا علی نال لڑا ہا میں حسن دا یتیم نال میں نہ لڑ دا میں پتر کو بھیجیں جڑے کو زندہ پکڑ کے کھینا سی ماتمی ازادار بیٹھے ہو غیرت آلے ہوئی پہلے پتر کو بھیجا بچڑا میرے دیکھیں پتر کو بھیجے شہزادے مارے دوجے کو بھیجے فنار کیتا ہے تریجے کو بھیجے وہ کو قتل کیتا ہے چوتھا پتر جنا واصل جہنم تھی ہے نا ہون تو سا دساؤ یہ یاد ہے جو میں علی نہ لڑا ہا تے جنا اندے 4 پتر قتل ہو گئے پتران دا قتل دا درد دل چ گھن کے یہ حرامی ہون میری اکھی چاک دیکھیں یہ حرامی گھوڑے تے چڑھے میں کو مولا دی قسم میں میرے وطن آلے ہو تو دور دور دے آزاداروں ایک کو کوفیاں نٹھائے ایک کو شامیاں نٹھائے ایک کو 9 لاکھ نٹھائے جندے گھر تے اللہ میں وہ بندہ میری گل سمجھے ایک کو ہر کہیں نٹھائے جی میں علمال شیر نٹھائے یہ کہیں نہیں نٹھا ہی میں اندو دیکھ کے تے شبیر دے پیران تے ہاتھ رکھ کے دے ماں دی عزت دا واسطے ہون میں کوئی اجازت دے اندے نال میں لڑ سکتا یا میرا بابا علی لڑ سکتا ہے میرا ترے نہیں ہڑن دا تسا بچ رہے جی بابا میں نوکر میں لکھواری اکھا جھولی ودا بھائی میرا مولا فرمیندے دعا کر ماتمی ازادار بیٹھے ہو میرا اپنا توسل پی بابا علمہ لینا لے اوکھی بنے تا وہ بھی میں آپ ہونا کیتی کھڑا میرا چھیمہ آقا فرمیندے جڑی دعا جلدی قبول کراونی ہوئی نا علمہ لے کو وسیلہ بنائے کر ماتمی ازادار بیٹھے ہو غیرت آلے ہو یہ میں سادے تے اوکھی بنے تے سب بھاج کے علم کھل ویندے ہیں پیر بابا ایویں جڑا علمہ لے تے اوکھی بنے ہیں نا وطا علی دیاں دھیوں کل دعا مگے پتہ نہیں کی ہو جا ویلا آئی جڑا علمہ لے دے پاک دے پیچ کھول کے گالی چویا ایویں خیمین دے بھی چلو دا ودائے رو رو کیوں داد کن گئی ہیں خالی ولی ماں دیا دیا آدھے ودے نو کر دیا اوکھی بڑھ گئی وے میرے بچڑے واسطے دعا کرو تو میرے بچڑے داؤں دے نال مقابلہ ہے دے نال میں لڑ سکتا جی بابا میں نوکر میں لکھوری اکھا آزادار اندہ نوکر جی بابا میں نوکر
غیرت آلیوں ایو وین بھیران دا کہیں سنے میری دکھی سین عالیہ بی بی اتھائی ہے جتا امیر قاسم دی ماں بیٹھی آئی امیر قاسم دی ماں دا ہاتھ نہ پائے بی بی آدیا آ مسلح دے میرے نانے دا فرمانے اگر جوان بچڑے تے اوکھی بنونے بڑھڑی ماں وار چو کھولے اللہ خالی نہیں ولیندہ بی بی رو کیا دیے مانگ دعا میرا مان و درود بی بی آدیے مانگ دعا میرا غازی و درود جی بابا میں نوکر میں لکھوریا کھاں سونا گری آئے لیکن جی میں باہری دا گریا ہوں دے انہیں تیاری کرتے میں انتظار مقامہ جی بابا میں نوکر المالا دعا منگاؤ کے تیبیتیا چڑے بچڑا دیکھے میرے پاسے میرے پتر میرے دیکھیں تیدہ تا حق بن دے تو جوان ہے اگر ہی میں سمجھ نہ آوی میں سیدی گل یاد رکھیں جدہ مجلس تو آلونیے ماں دے کھول ونیے اوپاں کے ماں میں کو قسم چاکے دسا میں تے کو پیارا ہاں یا کوئی نہ یہ تا ماں دے ہاں کو پتوں دے جو بچڑا کتنا پیارا ہے میں کو مولا دی قسم ہے قاسم دی ماں کر پہنچ جائے 13 سالہ دی عمر تک لکمہ نہ ہاتھ روڑن دیتا آپ کھویں دیئے آلیہ دیئے ہون جوان میرے بچڑے کو کھاون دے پیرا تیات رکھ گیا دیئے بطول دی دھی نراز نہ تھی میں آپ کھویزا پرسوں قاسم لکمہ توڑے لکمہ ساکتائی انگل زخمی تھی گئی او جیڑی انگل برداشت زخمی نہیں کریں دی گھوڑے بھج دے جی بابا میں نوکر میں لکھواری اکھا سی ازاداران دا نوکار جڑے بندے ویڑ کر کے روندے پہ ہو جی بابا میں نوکر غیرت علی گھوڑے تے چڑھائے امیر قاسم دے دیکھنے عباس دے آواز ہے یہ قاسم جی چاچا جان آواز آندی لال واگا سدھیے رکھ منظر بنائے تے کو دل دی اکھی نال کربلا نہ دیسے تو میں حسین دا ذاکر کیوں واگا سدھیے رکھ جی چاچا گھوڑا ٹور ہے گھوڑے برابر ہیں گھوڑاں دے متھے ملے انہوں ہی گرز چاہے اتنا بھمائے گرز کو بابے انہی پڑھتے ہونے ہیں اتنا تیز بھمائے ای گرز دی آواز سن کے گھوڑے ڈر کے بھجن لگائیں اجا مارن دا ارادہ پیا کریں دا ہائی عباس دی حق لئیے میرا لالی سجیوہ کو جھٹکا دے قاسم جھٹکا دیتا ہی دے تو گرز ڈٹھائے آواز آن یہ رکابات کھڑا تھی وانو میرا سونا بچڑا اچھل کے بار کی تے دے دو ٹکڑے ہوئے جی بابا میں نوکار تھوڑا آواز گئے جڑے بندے ویڑ کر کے روندے پہ ہو غیرت علی فنار ہوئے میں کو مولا دے پاک ممبر دی قسمیں ایک گھوڑے تو ڈٹائے ہن اباؤ سے خوش ہے حسین ہی خوش ہے ہر پردادار بھی خوش ہے جو میرے بچڑے دی فتح ہو گئی ہے میں کو مولا دے پاک ممبر دی قسمیں میری پردادار ماں بھیڑا دیا جد ماں کو مسلح سے پتہ لگئی کواری اٹھی ہے وقت جھڑ پئی ہے میدان دو بھئی ودا کیا دیا جیوے لڑدا ودے آج بابا ہی ہویا آج یہ تیرے سونے لڑن دا صدقے او میرا 13 سالم جی بابا میں نوکر میں لکھواری اکھا سے صحیح جی بابا میں نوکر تھوڑی کمال ہے جی بابا میں نوکر تھوڑی کمال اللہ تو کو کہندہ محتاج نہ کرے جی بابا میں نوکر میں لکھواری اکھا جڑے بندے روندے پہ ہو سیاہ مولا دناتے نراز نہیں ہونا میں بہن تک پہنچنا چاہنا یا دن جلدی کرو یا اکبار حملہ کرو اے حاشمی ہے اے ایمین اللہ اسی غیرت علیوں چارے پاسوں حملہ ہوئے میں نہ چاہندہ رانا یہ نہیں جو بکھر پڑھتا پیا نہیں میں جتھے ہی پڑھا مرحوم آغا حسین آغا جید چچا انہاں دا جملہ پیا پڑھنا او فرمین اللہ دی جھاتے چاچے دینا حقل ماریے چاچا مدد دوے لئی او فرمین ترائے حقل ماریے لیکن امیر قاسم سنا نہیں چاہتی اکر چاچے کو نہیں ماری لاندی جاتے خیام دو رے گیا لے
بابا میں نوکر لاکھ واری بابا صحیح میں جو نوکر جی بابا میں نوکر میں لکھ واری آواز لے لوٹ پہ گئی جی بابا میں نوکر میں لکھ واری الحمدللہ تقریباً ہر بندہ رو چکا ہے غیرت والے مظلوم کربلا اتنا جلدی بابا صرف دو لاشاں تے گئے میں اپنے ایک لفظ نظام میں نا میں کتاب جو لکھا سکتا ایک جناب آن ایک جناب امیر قاسم انہاں دی لاش تے جلدی دوڑیں امیر قاسم غیرت علی اللہ دی جھاتے چاچے دینا حقل مار کے رو رو کے پیا دینے یتیم نواز او یتیم سمجھ کے ہون مدد یتیم کو آوان تے کو واسطے مادی بہت پڑا باسو تھا پڑا گرمی بہت زیادی سیدہ درازی رسو جڑے بندے روندے پہ ہو شبیر السلام میں آکھے این لاؤش تے بھج پہ بھاجی ہی واسطے پہن جان دے ہیں جو ظلم ہومن والے آنکھاں چلاؤ آنکھاں کیویں آئے جتنا جلدی دوڑا کھوڑے بھاج میدانی چوکا دے قاسم کی تھے اتھو آواز آئیے میں اتھا شبیر نے چادر بچھائیے انہیں چادر بچھا کے جڑے روندے پہ بابا میں نوکر میں لکھواری آکھا غیرت تالے مظلوم کربلا ٹورین چھوڑی تن سارے لاؤ امیر قاسم ٹورے تو آپ ان چڑھائیں بولو چڑھایا نے تے جنم ولین بھائی جنوت ہی میں چاہی ودے ہیں جنہ ہائی نہیں کی تھی وہ پکا بندے بھائی ان دی برداشت زیادی ہے بھائی میں پیادہ ایویں گٹھڑی آئی یہ ایویں آ کے رکھی ہے میرے امام نے ایویں گٹھڑی رکھی بی بیاں کٹھیاں ہوئی ہیں امیر قاسم دی اماں آگے بچڑا میرے دیکھے قیامت ہی بھی یہ گٹھڑی میری پردہ دار ماما بھیڑا دیا ایک قیامت تو گھٹ کوئی نہیں یہ شبیر ہے یہ گٹھڑی بی بی گٹھڑی کھولی کہیں کھولی اللہ ٹائم بچاؤ ماں کھولی کس دی گنڑی ٹکڑان دی کہیں دے ٹکڑے پتر دے ٹکڑے جی بابا میں نوکر ایک ٹکڑا چاہیں دیئے وقت رکھ چھڑیں دی بطبیہ ٹکڑا چاہیں دیئے علامہ وزیر ادھر صاحب دا جملہ پیا پڑھنا اساتہ پڑھتے رہنے ہیں حافظ صاحبی پڑھتے ہیں ٹکڑا چاہ کیا دیئے چہرے دے ٹکڑے بیٹھی گلیں دیا انہوں فرمائے نہیں علامہ وزیر ادھر فرمائے جو کچھ میری تحقیق ہے اے بیٹھے کربلا دا غریب اے ہن ٹکڑے ایک ٹکڑا چاہیں دیئے شبیر دا سر تو پھرے دیئے رو رو کیا دیئے انشاءاللہ تو بچ پاویں جی بابا میں نوکر پانی ہے ٹھنڈا تھوڑا میں کو تو سہولت ہے
میں تو پانی پی سکتا تھوڑے کو ہاتھ بن کے منگے پانی میں پی گھدے میرے تے پابندی کوئی نہیں جن دی شہادت پہ پڑھ دا اترے دہاڑاں دا تسائے ماتمی ازادار بیٹھے ہو مولا دینا ہوتے میں بہن پہ پڑھ دا ایک گٹھڑی بی بی گٹھڑی تو دے دی وقت شبیر تو دے دی کیڑا بندہ جڑا منگ کے تو منگے ایمیں گٹھڑی تو دیٹھے وقت شبیر تو دیٹھے میں نے قاسم دی اممہ بول مطا جگر پھٹونی بی بی آدھی روندی واسطیاں میں کو ہائی امید بھی اکبر دا تے جڑا پتر کو سے راہ پیسا ویڑے حسن رضا دے او جان چرسی تے حسین دے گھارے او میں کو علم نہیں جو پاکڑیاں میں شام دی کے جی بابا میں نوکر سہی بس کل ختم بھائی جڑے بندے روندے پہ ہو الحمدللہ انتظار مکہندہ پیا مولا دینا ہوتے ناراض نہیں ہونا بھائی تے کسین دا واسطہ ہے وین سنو میرے طاقت کوئی نہیں ماتمی ازادارو ساریاں بیبیاں رونی ہیں ساریاں رونی ہیں یا میں مثال دینا رہنا کدیں ڈٹھاوے اللہ نے دکھاوے آمین آنکھو میں جڑا دعا پیا منگنا پیچھا نہ دیکھیں میں تھوڑے واسطے منگنا پیا شالا جنج دے وچ یہ جو منظر نہ دیکھو ساری جڑی پرلی پھاٹا کے عباس چوکالی نہیں پرلی پھاٹا ایک حادثہ ہویا نو تک دی برا ہوتے میں کو یاد ہے بن رہا موقع تے مر گیا ہے میں کو مولا دی قسم ہے جڑے بندے روندے پہ ہو جنہاں برات گئی ہائی تک قیامت چانجی ودے پٹیں دے لیکن ہوئے لے قیامت ہے جنہاں دلہن آئیے بن رہے دلاج دے او تا ہے عام دی دھی اے تا ہے امام دی دھی آوازاں دیا جلدی کرو میری دھی کو سدو غیرت تالیوں میری سینہ دیا میرے بابے کو کنڈ کرو نے مغلوں میں کربلا نے کنڈ کی تھی غیرت تالیوں بی بی ٹکڑا دے کھولئی ٹکڑا دیا ترہ کیا دیے اٹھی جاگ ہوئے سہریاں والے کیویں لتائیں خبر سناویں تیری لاش کو بابے کھنج جائے یا گال میں کو سمجھویں جی بابا میں نوکار تھوڑی میں ایک دواز رہی ہے جڑے روندے پہ ہو بی بی ترائے بین کی تین قاسم دی کوئی آواز نہیں آئی بی بی ٹکڑا تے ہاتھ رکھا ہے بی بی آگئی ہے قاسم نہ بول میں کو پتہ ہے تھوڑے تے سارے چ بڑا فرق ہے ٹکڑا جو آگئی ہے کوئی فرق نہیں تو میرے چاچے دی دی میں تیرے چاچے دا پتر تو بھی امام دی دی میں بھی امام دا پتر تیرا میرا خون ہی کے بی بی آدھی ہے گل بھی ٹھیک ہے لیکن ہی دے باوجود بھی ادا فرق ہے تو امیر تے پتری امیر رہے تے کو ملن غریب دی دی اے صدقے بس کر رہے ہو جی تو امیر تے پتری امیر تے کو ملن غریب دی دی آئی میرے پہ کے ساغرے مارے گئے تے کو ملن بھی رواں میں رکی واسطے گیا جو میں آخری وین پڑھ گنا یہ میرے بھائی غیور دا لکھا ہے مالک زندگی کرے ان دے ترائے مصرے میں بھی لکھیں انہاں ترین دے وچو ہکو پڑھ دینا تے تھائی مکا دینا اگر گریا ہویا تبھی پڑھ سا ورنہ یہیں دے اتھے رکیں دا پیا جڑے بندے روندے پہ پہلے میں دعا پیا منگ دا جتنی ماما سکھ ہیں انشاءاللہ اپنے بچنا کو سیرے پاویں تو سجٹھا ہو سی میری پردہ دار ماما بھیڑا تو سجان دیا جڑا پتر دی شادی کرنی ہوئے ماں دیا تک پتہ ہے میں بچڑے دی جان کی میں چڑھے سا آدھے تک پتہ ہے میں نہوں دے زیور کی ہو جے بڑھے سا تک پتہ ہے میں نہوں دا ہار کی ہو جے بڑھے سا تک پتہ ہے میں بچڑے دا سیرہ کی ہو جے بڑھے سا میں کمالا دی قسم ہے جدہ مقتلچ بی بی ہے ان کے ماتم کرنی تا جملہ سمجھے ہر بی بی لاؤ اشتے روندی بیٹھی ہے قاسم دی مرے تھی
میری سین نے ماتم کی تے بی بی آدھی کیوں پہ روندی بی بی آدھی میں نہ روما تا کون روے میں اجڑی دیاں پہ کسیاں ہیں میری نوح دے گل وچ رسیاں پئیے شام ویندی میری نوح اجڑی بے دینا چادرہ کھسیاں دیئے بیٹھی ریت چلال گلیں دی ہاں تہیں